ايثماثي سماثينا وقاد غادي تولين السلام عليكم ورحمه الله الزلف الاول مرحبا سيسونا الاوراس تي في دي ثديان تبوساقيا دنوغال فشوي شوفن اكدودا دايري امي تزرام الحاله والنار سرثين تبورث النار ماشي الحاله يقص فرحن الدنوغال اف يعني ثمسر في قعنان ماس تبون الغيفينس ثورا بظن 45 يوم مي يعني وديفا نرى الخضارينس تزرام رد قارم باللي ثاني ديال الالمان يعني في الهلاك مودنا نهني ذا الكوفيد 19 ولكن نظرة ذي ثايرة يجي ولاش الخضار صحان يديفغن افتاز مرثينس في الحلاينس اديوغال وديتوغالارا اندرت الحوثه مرثنا من بعد امي خدمن ثفرنت يعني تمن دوت تجضيط امي الحاله يعني لو فيد كونستيتيسيونيل تصدي هضرن في اللاس اللي ثايرة يجي وندون نوري من بعد يعني لا فيديو نيون مسناو انت من داوث يعني ان كونستيتيسيوناليست ادي يهضر في الحاله يجي داغن اندثن وقال قد شن قلنا روسرثين اندت ليليت يعني ذي الحاله غين اللاذقس ماشي كان دون نارو سرثي ولكن ادنيني داغن يوكلي دي فين غادي يتراجون ثمورثنا الحاله نتذمسا الحاله نومتي الحاله داغن يعني سيكوريتير مازال ردناني ادنيني ولاكي امي تزرام يعني تيزغانين يقلان ذي الحدود انت مورث للجزائر دوي كذا كي غاد نسياد نفهمو كذا فكيون يد نعرض السكياد فكن ثم غولين سن امي كرات ولين دونك تيمسالاكي قيمتي كذنا ثوره ادنوغال ارغرون مرحبا سي سون في كلت النظام امكيون دني غاد نهضر في الحاله ثلا ذكس تمورثنا لو تيتر بوساكي الجيري تبون وزابوني ابسون اد نسياد نفهم تمثل ثاقين يعني لي ديفي راهي تراجعون تمورثنا غامي تزرام التصويق هذا يقارن ذاغون سي الجهه نظن باللي الا ان نحرك مقارنه القانون 102 يعني الماده 102 من الدستور انت مرسل الجزائر خاطر ديفانارا الخفار الناس تبون هذه اللي كناغذي ثدويل تبوساكي ماس مزيان مريان مضبرنون مالول سنابيست هذيك شمني كي ناغسي تيزيوزو السكايب ماس مزيان مريان اسلام ينك الزول فلاك الزول سي نصر الزولي نفقاونيك الزولي وقاعد يتبان تذويلتيك وثنميرتو نارو داردو ثنميرتيك سي مزيان هذه اللي كي ناغسي الجزائر ثمنا باش يوسف تعزيب تدي مضبر وكافار البيتي انت هنا ديفك ثمولي نسم كي توالي الحاله ياكي سي يوسف عسلامه ينك الزول فلاك الله يسلمك نصر الزول فلاك الزولي نفقاونيك كي توالي الكل عسلامة ينك هذه اللي كذنا مس نور الدين اوصلت ذا سلمان ذي سداويث سكايب سي فرنسا وكذا ماتر عيسى رحمون ذا مستن ذي مضبار ذي لا ليغا الجيريان دي دروا دو لوم مس مزيان مريان عسلامة ينك وكي تشكر غلطاس ميدك شمال ذي ثدويلت كذنا غساكي
خاصة كان انظروا ذا شيء ضروري ثمورث النغمة يعني ماشي الحالة يصفراحن إداريا سي الجهة غير نتولي الطناقي خدم خسر الكوفيد 19 ولكن الحالة نتسرتيث تمورثنا ذي الحالة يعني كي كومبليك لا سيتواسيون أما كانت تولي الغياب يعني لا ديسباريسيون دي رادار مازال دنينين ما استبون خاصة كانوا هنا راه تقارن باللي مازال ديال الألمان مازال يعني يخدم لي سوينس كل ثما فغن يعني سيون الكومونيكي وزارين وفهمنا راه يعني ثمثال ثاقي بس مزيان مريان ثانمير ثم زواروث تبدي الدوال لا سيتواسيون صعاب خاطر نسال ازمه دي لا سونتي ديال كورونا ارنو يزداني الازمه دو لابسونس دو بريزيدون الازمه اوسي بوليتيك لما انا ذا شو يلان ثورا يتقاثي دنيني il y a un problème de communication سكيكاد يسلحوا ينتمورت il y a aussi un problème de communication بالك نوال غورس du conseil constitutionnel ثم زواروث ما نوال لا كومونيكاسيون لما انا ذا شو يصعب ندي ثمورثنا il faut s'assurer d'être entendu يتقى تحقق باللي وين كون تهضرض اكديسل ذا الشرا دقار اما باش تعوض السنج تاعها يتقى تربح هذا لا كونفيونس دو سيتويان باش يعوض الميساج لا كونفيونس ني ترز غير لي سيتويان اكدو ذافون ثاقي فينا اي بي ديني سي با افيك لا سونسور ماشي الكذوبات ات كومونيكي نوالا غام يخدمن كومون ايزون جيري لا مالادي دو بوم ديان ما دنو غنعرفي كومون ايزون جيري بوتفليقه كيما كيون لو شيما دو جيستيون décrit surtout au sommet Malik, le président. Alors que il y a les réseaux, il y a les paraboles, il y a l'Internet. Donc, il y a aussi un principe de base. Des choses, ne pas laisser. في مضبران تمورا وجدارا يون النظام هذه communiquer à la place إنك. Malheureusement, nous connaissons. Donc, le citoyen ما يزدف كي ضرا ذا شو يبغى ذا شو يزرع تزورو ذا يروح هكا الدنيا وثي السنات هذا يروح النظام ومن بعد تبدو لا سبيكولاسيون ثورا انسي دي كوايا لا ناتور وذا فونا وريت كومونيكي راه مي il rassure اما il rassure اثان الصحه جيده اثان ساره شو ثيغون سكوا سميت بدا تمثلت il ne communique pas dans des crises, mais il rassure les citoyens. C'est la caractéristique. C'est la caractéristique. C'est le paternalisme. أمزونا كان السيتويان وري سويارة أمزونا كان السيتويان وري تخميمارا خاطر لانيك تخميم عندك مكانيز لاني هني ندي تهكين عندك مكانيز ورا قرا غنتسايشي تسوايس سواراتاس شي مي سواراتاس خاطر راتاس تمثال على دهدون le 30 avant le 31 c'est la signature de la loi de finances qui doit être signée ولات كي راه تمثال النظام دونك صعب مليح ورا شي راه يضرون اكن تاغن تنومي ميتفرانو الساون ومن بعد ils vont essayer de donner la véritable communication vraie mais tant que ثريا راهو الساون tant que راه يتكزيمن امك راه خدمن اقرا كي نكمي ذي الفلوياكي انا الفلوياكي اللي طيت بدي طيت وري خدم على ثمورتنا الجزائر وخدم على ثمورت الجزائر ان ثمثل ثاقي سمحيز معك وليك دمزيان ثمثل ثاقي يعني لا كومونيكاسيون اي سورتو الخبارات في ما سنتبون يعني ما ستبون لان ويقاذيق لان يعني دي السلوايث يعني لا بريزيدونس Et normalement, c'est l'heure, le conseiller, le porte-parole de la présidence, nous n'y regardons que le khvarat, les tailles de santé et tout ça, ولكن نزرب اللي c'était la cacophonie, يعني كل يوم ذا شاد يقار même يعني le conseiller de la présidence يهضر يناد باللي j'ai eu une communication avec Miss Nteboun, il m'a rassuré. C'est comme si c'était une question de famille, يعني ماشي ذا سلوي تمورت.
لا سي تري كراف ذاك نوال ميم الشبيهه نستعيد بوتفليقه اكو عبد العزيز بوتفليقه ذا شاد ديسكشمن كنذنيض ميس ناغماس ثمور سلحو تذمس لا بوليتيك تسرتيت نتمور يفاد وين ذاكي غتزرد بلي يا ان غرون فيد ثورا اثقارض ادهضرا مي بديغ دوال النغتيد دونك وقاعد يتضبرن وتسفرين راه وصافا ويزمرنا دي هضار ودهضرنا راه امنا نسا نهضرت خاطر كي يهدني وتكومونيكينا راه وكي لا كاركتيريستيك ودا قلنا سيزمونتنا غارسا ما يلي حاجه وساون يصعب يوار الى راسور او ليو دو كومونيكي وكي لو بروبليم لما انا ثلاثة سوايع on doit communiquer on doit gagner la sympathie du citoyen نصروحت avec tout ce qui s'est passé, mais il faut la reconquérir parce que c'est le citoyen Azka qui va former le front intérieur pour défendre l'Algérie en cas il a avec avec la géostratégie qui nous entoure, avec le néocolonialisme il faut le dire, avec l'impérialisme. هذه ديني غادي تعاود راس قبيليت وبقونا راه الجزائر تسيدي اون بويسونس بقونا تي الجيري تسيدي كان دون اون زون دو فيبليس خاطر ميلنا الجيري تقوى عقلك كيد انت تخربن ليكواسيون دو لوردر ولكن يعني ماس مزيان مريان دا ريجيم يعني يغسر ديال الحاله ياكيد انت سي لوي كي نوز مي دون سيت سيتوياسيون. اسمح لي كنذكر من غادك فوق الريجيم الريجيم كلي يغلين لي ريجيم كلي لينتي بورنسن الامبرياليزم النيكولانيزم فكان سافوس سوينا خدمن فكان لينتي بورا انديريكتومون اشيمين خاطر ورينا روان وسكينا الحقوق وسكينا يزرفان يوجدود طري بيان ادو غالا غارغور كما اسم مزيان مريان يكشم ديك نغمس يوسف تعزيب يمضبر ركب البيتي سي يوسف عسلامينك تيكلت نظن كي تشكر غطاس عسلامينك سي يوسف الحاله غين الذي يس يعني ماشي الحاله يس فرحا نكوني نهضر دطاس ديالي تزرر اوراس تي في ولكن ثورا ميم لي ميديا لا بريس انترناسيونال تهضر يعني غتسقساي اندث ما ستبون لو بوان كيظلي يعني دون سون تيتر الجيري لو بريزيدون ا ديسبارو يعني ماشي الحاله غيكس فرحان لان الذي ديجا ميم كلا كي فسوات وتصفرح راه فذلك تمور في نغسكيتين كيرا عم ضيقني لو سيستيم يكتبنان الراي فيون الراي الحزب الواحد الراي الواحد وين مازال رسكي وفي السيستم اكيد يتكرني مليون الجزائريين في 22 فبراير ذاكي وكنا هذا يروح للسيستم اكيد خاطر فلوس نسيوغ ديال العمر السيستم اكيد فلوس يساوي دوغور ديمقراطيا et le risque même de remettre, de constituer un danger pour la sécurité nationale. Il est un peu à des ingérences étrangères. Bien sûr, un système الشعب un système ويبني لنا في دوغدوث ويبني لنا في الليل ويبني لنا في ان état de droit. Il fragilise l'État, il fragilise la nation, il fragilise le pays. Bien sûr, nous avons la souveraineté nationale, quelle que soit la nature du régime. Donc, le bien sûr, nous avons confiance que vous devez نعم الغيظ ماس سلوي تيكدودا ماس تبون في 45 جور يرناد تيقذين يرناد قلق من الشعب الجزائر خاطر ظن باللي سيتواسيون كيبان لا اما يعني انت سلوي اما يعني تمثل لامباكت بوليتيك لا ساكي سي اون امباس توتال il faut le dire, il faut le répéter. أقلق بمضيق يبغينا السيستم أكيد يبغينا على الحياة. دونك الساكين بيان سور كل كذا يخدمن
نقارن باللي بيان سور لا كريز لي بوليتيك دونك لا سوليسيون peut être politique mais en même temps اي نوك اذا اشتكيت تاع لويز حنون تمارس تاغناوت وكذا خدامين دون ان لايف يدخل مساك فهمت باللي الغياب الناس تبون لانه يتطرفن لي ديسيزيون في مقرانين دي ذوقي ذا سقسي سي يوسف ذوقي ذا سقسي اداريا يعني ولفن يعني سيدي ديجا فيو ولا ثوك ذي الوقت عبد العزيز بوتفليقه عند ثوري فقد يعني مدي فقد ثيدت باللي ماشي عبد العزيز بوتفليقه يقلان يسلحين ثمورث السعيد بوتفليقه ثورا اسقسي ذاغن وكيسلحين ثمورث صدير ثورا سيناسات صدير نضرب لي ثمورث نغالي دون اون كريز دو سو سيستيم اكسيتيرا نضرب لي هكذا الجزائريين مازال خاصك كني عطانا كاين كوفيد يحد سميل راسيش من يخمن سير ولاش لي سميل لا ريفولوسيون مثلا مازال ذكي notamment sur les questions sociales, sur les questions économiques, sur les questions de liberté, parce que مازال رشاد تزالين اسمعني وكانت سرحني محبس الراي مي لي كيستيونمون انما سلوي حنون صبحكيم صدير الناس تبون ولا شيء تفنين ديسيزيون بريفاتيزي لي بانك تبون ولا شيء فوالا دوغانا لا بريفاتيزاسيون دي زونتربريز bénéfique. C'est-à-dire que est-ce qu'il y a un pilote dans l'avion? C'est ça que la question que se pose la majorité des Algériens. Mais en même temps, la قراني لي النوايا جاتنا عيو تيكت هذاك البري خبر يخدم الناس on a pris 2019 il y avait un coup d'état qui était en préparation ونزميرا رانا نرجو une solution dans le cadre du système ni encore moins une solution dans le cadre de la Constitution. La présentation est comme ça, l'article 102, l'article sur les numéro 9, il n'y a pas de solution dans le cadre de la Constitution. معليش نعم السي يوسف ادنس اللي كان ادنس اللي تمثل ثقيد هضرت في اللاس يعني لو كاد لا كونستيتيسيون ذا شو المعنى ينس سورتو جيريديكمون بارابور دونك سات نوفال كونستيتيسيون انه حدنس اللي كان بروفيسور دغبار راه يهضر لنا في تمثال ثقي ومن بعد دو غالا غرغورك انه حدنس بروفيسور دغبار. بسم الله الرحمن الرحيم. ما زال الإجرام في حق الأمة الجزائرية بماضيها بحاضرها وخصوصا بمستقبلها يرتكب بكل أسف من طرف أعلى هيئة دستورية أوكل لها الدستور بنص المادة 182 منه مهمة حماية الدستور قانونا. المجلس الدستوري الذي طعن الأمة الجزائرية عام 2008 المجلس الدستوري الذي طعن الأمة الجزائرية طيلة السنوات المستمرة من 2013 إلى 2019 المجلس الدستوري الذي حاول أن يطعن الأمة الجزائرية عام 2019 من خلال قبول ملف ترشح عبد العزيز بوتفليقة المجلس الدستوري الذي طعن الأمة حينما سمح بانتخابات 12 ديسمبر الماضي رغم أنها كانت مخالفة صراحة لأحكام المادة 34 من الدستور ولأحكام المادة 193 من الدستور. المجلس الدستوري الآن يطعن الأمة من جديد من خلال عدم الاجتماع وفقا لما تقتضيه أحكام الفقرة الأولى من المادة 102 من الدستور. منذ 15 أكتوبر الماضي تاريخ آخر ظهور للسيد عبد المجيد تبون حينما التقى وزير خارجية فرنسا منذ ذلك التاريخ لم يمارس السيد عبد المجيد تبون مهامه. المانع الذي فصل في وصفه المؤسس الدستوري في أحكام الفقرة الأولى من المادة 102 واضح ولكن المجلس الدستوري الذي يوجب عليه الدستور أن يجتمع لم يجتمع. الآن بعد مرور 45 يوم من حصول المانع للسيد عبد المجيد تبون نقول من جديد بأن المجلس الدستوري يتوجب عليه أن يجتمع ولكنه سيجتمع في إطار إشكالية دستورية جديدة. هل يجتمع المجلس الآن من أجل أن يقترح على البرلمان المنعقد بغرفتيه معا التصريح بثبوت المانع للسيد عبد المجيد تبون
أم يجتمع من أجل أن يفعل أحكام الفقرة الثالثة من المادة 102 ليقترح على البرلمان إعلان شغور منصب رئيس الجمهورية باستقالة السيد عبد المجيد تبون، تأسيسا على أن المانع قد حصل له منذ 45 يوم. مس يوسف تعزيب سليض بروفيسور دغبار ذي تمثال ثقين أين إعلان دونك لا كونستيتيسيون الكونسي كونستيتيسيونيل رأيك سي يوسف؟ رايي طبعا يسهل حق الاستاذ كيم يدير الشاي فين قعدان في لنا دون البوفوار قلنا قبل 12 c'est-à-dire que toutes les solutions يديوسان سوفو c'est des solutions dans le même système avec de nouveaux visages. Mais le système aménagement ديال الفن الشربه من الحد نتايك ديال الكون جاي دونك كاين السيستم يفورين يفوح السواع تنبقى قد يروح باش يستفاد ثمورتنا دائما les mêmes recettes, les mêmes manœuvres, les mêmes j'allais dire dérapages باش préserver le système. Donc là سي يوسف تعزبت يجزم سي ولاد قارنة دنو غالا غورس مس مزيان مريان ادو غالا غورك ذي تمثال ثاقي صليضا شو دينا يعني بروفيسور دغبار كي كونستيتيوشناليست يهضر في تمثال يعني الفيد كونستيتيوشنال باللي يعني ذا شو قدران كيدنا يعني في الكونسي كونستيتيوشنال يناد باللي الواجب باش الكونسي كونستيتيوشنال هذه يحرك مانيس ود il va actionner l'article 102 de la Constitution. قبل تجاوبها باللي ثمورثنا شغلتي لي بوين داوسو صغورو ذابو بيان سور سي توجور لو طون دي روغري اسمين يفيولي لا كونستيتيوسيون بوتفليقه اكسس يافي لا ليميتاسيون دي موندا ومن بعد يكسر اثنين إليت إليميتي 2 ans après يساد لو برانتون عرب قريب يستروي امام الجزائر يقسموا النظام بار لا فوت دو فيول دو لا كونستيتيسيون يساد فيفري 2019 ملي ديفاو غدود يطالب الحقوقيين سيتافالير سيتي اون اوكازيون باش نحمي الجزائر ديفينيتيفمون وثغريانا روحا لي زيليكسيون نظرا مكثرات ديسمبر حقلا نوالد من لا كاز دو ديبار خاطر ونهجايرة ونتخمم لنا وتخممنا راه لانتيري دو تمورتنا لما نتخمم لانتيري امشي يقيموا ذابو امشي يرسن ايمانسن ذابو ثورا لو كونسي كونستيتيسيونال سي ان بروبليم دو كومونيكاسيون اوسي كي ندنير لو كان سان في فراد ياري فاسنسن يفا كومونيكي لما انا شو دقرت من داوت وذاين دينا لو كونستيتيسيوناليست نير ils doivent se réunir. Se réunir, c'est pas forcément il va constater la vacance, mais il est malade, il va reprendre. C'est-à-dire, il n'est pas dans l'incapacité de reprendre. Donc, il faut communiquer. Là, maintenant, la communication, qu'elle devait dire, اسمع تفرون كراسنا الكومونيكين خاطر تسوى ثمك ثورة مخلف فين يادن لي زاني 90 لي زاني 90 ما ديناض سي مزيان ما ديناض ما تفرون كراسن ils vont communiquer ذا شو المعنى الناس يعني اسمها دفن وناتي رومبلاسي اسمها دفن يعني ذا قيد ادن هضره في لابري تبون Appareil de bonne, bien sûr. Si tellement il y a appareil de bonne, donc un différent à communiquer. J'allais comparer les deux situations. En 90, ils se sont assurés, mais avant la démission de Chadli, pour rester dans un vide, pour aller à la transition ils ont dissous la PN. Donc, Madafov Win qui devait assurer l'intérim de Chadli et de préparer les élections, il est là, donc où la situation est mernière. Donc, il y a eu dissolution de la PN. Sur la PN,
elle est en activité, elle n'est pas dissoute. Le Sénat est là. Donc maintenant, ils ont annoncé effectivement, il y a incapacité, donc on ira vers des élections. C'est-à-dire quelqu'un va assurer l'intérim, la constitution danoise, et les élections ils vont avoir lieu. Et là, des choses peuvent se réaliser. C'est-à-dire que, mais là, ça veut dire l'élite politique, c'est gaymaniste, pour avoir un candidat démocratiquement, donc, la situation se trouve donc, beaucoup plus de données pour faire face à تخي بيان قيمي كي نغمس مزيان مريان يغال ديكي نغمس يوسف تعزيب تسي يوسف يتصلد وي سمحنا يزم يعني ما تفضلت تكمل يعني ثموغلينك Non, شوف غاد نكمل علينا كيما bien sûr le Conseil constitutionnel tout le monde sait Benoît Placide il a été désigné. Nous sommes toujours dans l'ancien monde, dans l'Algérie du même système. Rien n'a changé. C'est des désignations du Sénat, c'est des désignations par l'argent sale et par la fraude de la paix, c'est des désignations aussi du Conseil constitutionnel. C'est-à-dire qu'on n'a pas un Conseil constitutionnel qui a une autonomie. Donc il va encore une fois, comme tous les conseils constitutionnels gardiens, ils seront soumis à la décision de l'exécutif, c'est-à-dire du pouvoir politique, du pouvoir de l'exécutif. C'est pour ça que le peuple algérien, il n'attend rien d'une solution. Pour une crise politique, elle ne se règle pas d'une manière, par une constitution, non par des manœuvres de ce type. Bien sûr, la crise du système qui est en train d'avoir des conséquences fâcheuses, dramatiques sur le vécu des Algériennes et des Algériens. Ce sont des millions d'Algériens qui sont amoindris socialement, qui n'arrivent plus à subvenir aux besoins de leur famille. Et ça, Ouagues Youssef, ça va se compliquer, l'Omoragui. Ça va se compliquer avec ça. Justement, là, même sur le plan de Covid-19, il y a une hécatombe dans les hôpitaux. À l'échelle nationale, chaque jour, on nous annonce des morts de professeurs, de médecins, d'infirmiers, parce qu'ils ont les moyens de protection. Les écoles, la même chose. Aujourd'hui, il vient de prendre la décision de prolonger le confinement. C'est un confinement politique. Il n'a rien à voir avec le sanitaire. Tu as des centaines de milliers de personnes qui crèvent de faim depuis 9 mois. Les transporteurs, les taxieurs, les cafés qu'ils obligent à 15 heures. Le secteur privé qui est ratatiné. Ça a au moins 1,7 million de personnes qui ont perdu leur salaire et 400 000 au moins qui ont perdu leur emploi. C'est-à-dire que nous sommes en train de pousser le peuple dans ces derniers retranchements. C'est pour ça que nous sommes très inquiets, y compris لأنه كان سكت طلبنا من فوزن لأنه كان طلب التريسيتي طلبنا الكاف كتوزرين وتنقسمير على كل سوم بي très riche. C'est pour ça que le système qui c'est un système qui l'a بيروح ودي قيمة des combinaisons. Il y a rien à tirer de ce système. C'est pour ça que même Macron الحقيقة مثلا ولا غرض أما Macron même le Parlement européen l'intervention du Zaïre c'est dans le cadre de la préservation du même système. Macron, il a soutenu Tebboune en disant une transition avec Tebboune, avec Tebboune. L'Européen, il donne des conseils au système, il reconnaît la Constitution alors qu'elle est rejetée par l'immense majorité du peuple algérien. Donc aujourd'hui, bien sûr, parce que le pouvoir, justement, il a utilisé avant la Covid-19 pour adopter des lois liberticides, avec une centaine de détenus politiques et d'opinion. Jamais une situation de fermeture médiatique mais le système il est condamné. Il est en train le métier n'est pas en train de gagner du temps. سي يوسف اقد نعاود سي يوسف اقد نعاود خاطر سا سو كوب مولا شو غير اللي فات تبدل النظام كان ندث الليض زرا بلي لا ريزو اللي مثلا ندير الجزائر شويه كان
ولكن يكشمد كينا بس نور الدين اوسط داس المادي السداويث يكشمد كينا سكايب سي فرنسا سي نور الدين عسلامه ينك هزول الفلاح. أكيس المربي أنا صرق معه. السلام عليكم كويت معرض نينك. عليكم السلام ورحمة الله. سماك يا سي نور الدين. سي نور الدين ندنو غالا في الحالة الذي استمرت يا اون انكيتود يا ليون القلق في الحالة ياكين الحالة نتسرثيث يعني لي طون تران دو سو كومبليكي لابسونس كين تبون ولاش الخضر في اللاس سي الجهة النظام لن يدي في النظام لن تيزغانين كي اتوند لو بوبل الجيريان ذيك السن يعني اين يعني ثدمسا لا سيتواسيون ايكونوميك لا سيتواسيون سوسيال اي لا سيتواسيون سانيتير اللي تعيشين اكدودات جزائريين ام العامه دي الدونيث ام كرات تولي الحاله يا سي نور الدين. شو نتولي سي اونكور اون فوا اكدود يعني اثان الحق نينس يمي الطلب عندي قرا وسواي مقران تمورت يمي دي الطلب قرناس غريق باللي كيس قارن عبد العزيز جراد يناس الى قاد شغل دوين النايض سياره وعندك لا عبد المجيد تبون سي اينك ضرانا كا والسنه كينيه يعني محسوب ثورة عدا شهريه يمي اسلوي تمورتي غاب وتسكنا الخبار يصحان وتسكنا الخبار يعني لن يتوفصل بريسي تكملا سي با دو لا نون كومونيكاسيون تاكينيا سي با اكيد قلنا مثلا مزيان امريان كوش سالو دابور يعني تسليم فلاس ماشي دا راسوري كي سون ان تران دو راسوري او ليو دو كومونيكي ils sont en train de mentir au lieu de communiquer ils sont en train de mentir c'est pas rassurer rassurer ce n'est pas ce qu'ils sont en train de faire ce qui diven وهذيك كاين هذه تبين يعني ويسيني بردان باللي هذا النا وريف الدلاله الجزائر الجديده ولا شيت ايمي النايسن غورس عداس كواسايا باللي سي اون كريز دو سيستيم ماشي دو لا كونستيتيسيون ماشي دو الغوفرنمون سي اون كريز دو سيستيم امك مازال ثورة لا دقار باللي تم الجزائر وتسعرا دي سيركوي دو كومونيكاسيون وتسعرا اون شين دو كومونيكاسيون اوفيسيال ذميسن تبون رادينين المستشار الرئيس ذا شاراديني اقلق القهوه غير لا ثوره واش راه باباك وراه بخير راه لاباس او يسلم عليكم هكا غيتنتبوين تموت 44 مليون نو c'est pas possible. Le système كيني ثاني بالسبان encore une fois باللي ويعني اينك لا وجذود اين تيك تسوفري وتيدو قايثره ni la crise sociale ni la crise économique ni la crise sanitaire et ça continue encore هذا هو ثاني سبان وإذا كيما لا مازال وإذا انفقر باللي إذا بدل راديكال يقلق نخدم هذا بويا كاين يفو ريغلي سا تو دو سويت لارتيكل 102 سيدنا زكلين استاذ مغبار كاين يلاق السنين باللي عبد المجيد تبون كاين يبغوا الحال سي با الكوفيد يسيقي هلك ديال الكتاب هلك المره لعيبات الكوفيد مي تظلنا نشتكينا c'est qu'il y a quelque chose d'autre. Et ici, sans doute, il y a quelque chose d'autre. Il faut maintenant... اسك يعني اذكرت باللي تفرن كرا يعني في الخبر المستبون بلا شك انا صرق ما امر يسد الكوفيد زمن تسفينان يقيم غاسي ضلق قلنا ثنيناس قوسون يناس لما نتسفين النذميس وغاسو دي حضر مي اتي تسفينان ودخل من ان كومونيكي اوفيسيال باللي اثان دي شو ايثيوغال مي امي تسفرن سي كيا كيلكو شوز دوتر سي سور et ce quelque chose d'autre qui il n'est pas rassurant. Il n'est pas rassurant
دونك اوتون يعني الادب ويكينير يعني كون جدي ادب ويكينير لي ميليتير يعني لي ميليتير وذاك اللي تقاشوش من العسكر يحكم من تمورت وذاك الى الضبرن بيان سور ils vont pas prendre la décision واحد سن مي ما ديسيدي نثني الشاوران لي سيفيل باش جوست pour avoir leur acquiescement c'est pas باش تشاورن باش لاكور نغالا باش تسكين لا سوليسيون يكينير ونفق ودنو غال الوين يدي طلب وكذوذ ادنو غال الوين يطلب وكذوذ اش يدي يطلب وكذوذ يطلب ان شونجمون دو سيستيم لو كونساي كونستيتيسيونيل اش وريزميرا غادي يحرك خاطر شو ريزميرا غادي يحرك بلا الرئيس الرئيس يحركنا وتحرك انا سي سا نوتر سيستيم il est piégé de l'intérieur. C'est un problème structurel. La Constitution, c'est le piège. La décision politique, c'est le piège. Il faut sortir de tout ça. Il faut... نعم قيمة كنا مس نور الدين وسط الدغال غالغور كمس مزيان مريان دي الحالة إن الذي يس نهضرات يعني تهضرات كتشينيا في الرول دو ليليت ذي الوقت ماكي يعني سورتو لي بارتي بوليتيك بيان سور الجزائريين لا نقدر يقارن يعني العامة قرب اللي ولا قارن ترى نرجوها طاس لي بارتي بوليتيك ولكن ونزميرا عندنا في الحل ونزميرا نروح على الزداث ونزميرا نخدم الرابور دو فورس لو كان اوستيلياري يعني اون سيرتان اورغانيزاسيون de ces partis politiques, de cette élite et du peuple par rapport à les revendications UNIS وين دا يبغى يروح. ثاني سينيغ الشيخ نور الدين اوسط عزول فقط اون بريسيزيون ميدني غير راسور سي دي كذوبات بدير داوال فيكس الماكينه تبونوريه لي كرا في الصحه جيده نظرا للكذب دونك ميم اسوري نيتساسوري سي الكذوبات تيتاسوري مي نتا ايجاد دون سون رول دو راسوري مالادرواتومون كي تيخدم زيك مي الى راسور ديال الدوال باللي سلك كذوبات خاطر لا كونفيونس جالسه كود الشاب تيكزم دونك داين يزيد يقول ثورا قبل الدوغالا الجواب فيك السي نصار نبدا دوالا في لا سيتياسيون نتاشي خاطر ذا نشتني قتيا قد ياوي لونيون ياكي غاد قرب اقلا ذي سوايف سيتادير لا كريز ايكونوميك la crise a des énormes le problème qui est devant les stars occidentales en ce moment précis qui est un grand diplomate mais devant un événement politique où ce qarara il est programmé باش يديروا يمرني parce que زرا نشات رجل la crise de la Libye la crise du Sahel انشتير كلين ثلا يوث الحل يتيقى ولا ديوغال الشعب خاطر مو ديوغال ولا الشعب ذاك ملات كمل لي كريز كي نو زونتور اي لي كريز نتساشي en dehors de la crise il donne à l'intérieur la crise économique le confinement qui n'est pas un confinement خاطر لو كان اللي الكونفينمون يغشى القيمه داخل خامنسن يوث تاليث انارز لا ترانسميسيون وبعوش دو فيروس ومن بعد اون بو اسبيري كيك شوز مي ذاكي وزميرنا دخل من الكونفينمون اللي كيصفرغنت ما ستنيض وين يزروزو تاعنا تسليانا ما يتقى تشرقو هذه الساعه راويس دونك يتقى تكون انديمنيتي انسى ديك الانديمنيتي ني دونك انشتا يتجاز لانارشي لو بوبل راه تتخلصن انشتا يور كلين يكتيق ثورا effectivement je vous rejoins tout le monde est interpellé pour sauver la nation. Avec l'unité de toutes les forces vives de la nation, il faudra réfléchir sur ça. On ne sera jamais mis offensif profondément. Un misrali de Berlin, Zayn Tebounouriz Mirara, un vdo, Nihni Nakhdmen, les laboratoires Nakhdmen, Nakir Khadmen, Zil Hirakini, tout le monde est interpellé. Mais là, à qui devait avoir un candidat pacifiquement. أدنى كس الجزائر يريف السربوكادي يتفن سي مونت نغارسا أدوغال أسار كيلكا أتسرحون أكن يبغى الشعب أدوغال ووانات الشعب دونك تو الموند est interpellé ثورا يفو effectivement des initiatives إلان ذي الوقت اللي الحراك يتقى دوغالت مانا ذا شو يشرفنا نشتاقي سي لو كوفيد سي لا مالادي يجي لنا قبض الأرواح
que ce soit des enseignants, que ce soit des médecins. Donc la situation, elle est très compliquée, mais rien n'empêche les Rachid de se réunir avec l'Internet. Pourquoi pas? Maintenant, des initiatives doivent être prises pour arriver effectivement à une union sans exclusion. L'Algérie a besoin de tous ses enfants, idéologiques et politiques, pour essayer d'avoir une alternative en cas où de déclarer la vacance. Il faut que le peuple, cette fois-ci, soit prêt et non pas, et je parle de tout le monde, les partis politiques, la société civile, et non pas laisser le terrain vide, on boycotte, ou bien avec 5%, rien ne l'empêche d'être président. Donc c'est maintenant qu'il faut s'organiser à sauver l'Algérie d'une façon pacifique. Eh ben, on peut arracher. C'est une occasion, une opportunité qui risque de se présenter. Mais auparavant, il y a une organisation, il y a une mubadarat. Il faut s'organiser. Eh ben, tout le monde est interpellé pour s'organiser, pour faire face à la nouvelle situation dramatique dans l'Afrique قرينا. طيب صحيت سي مزيان خيمي كيدنا مس يوسف تعزيب صليض يعني مس مزيان مريان اي واقي سقسيكي تغال دطاس سورتو ديال الوقت راه نتعيش ديس يعني يهضرد وزاريين زرام باللي الحاله ماشي الحاله يكس فرحا تنض قواليك سي اون سيتواسيون كي très compliqué, très incertain par rapport au futur بقدودات زايرين الفيتور تمرثلنا en tant que nation. أم كراس تولي ذكتشيني خاطر أسقسي من ليليت لي بارتي بوليتيك وقد يعني وقد يقلن مام بقدودات زايرين سومثا خاطر ولاد نتا يقلن ذي القوة ذي الحراكة. Elle se pose cette question يعني par rapport à leur engagement s'ils veulent ما بغانا تبدلن تسويع ثاقي. Oui, alors le peuple algérien, il n'a pas renoncé à sa revendication d'exercice de la souveraineté. La revendication principale du départ du système, de choisir librement le système IGVA, la nature du système. Qui ne s'accuse, mais à la dernière, est-ce qu'il y aura des élections présidentielles, est-ce qu'il y aura un système présidentiel, parlementaire, quoi qu'il, nous sommes obligés de reconnaître que la révolution a été entravée, notamment par la gestion de Covid. Mais maintenant, il y a des priorités. Ça ne veut pas dire que les questions politiques seront second ordre, mais c'est qui ونورش ليكول اقلا غنسوالي راونا ليكول الشياخ التشكيل ولاش تساوي ولاش لي بازات ولاش لا ديزانفكسيون دي لوكو مونا راونا غترزون تاكل غترزون تساوي اخذ من الشياخ au lieu de 21 heures par semaine, 30 heures, 32 heures par semaine. C'est pour ça qu'il y a des grèves qui se font, des grèves parfois organisées, parfois non organisées. Tout là, quand tu vois des Facebook, il y a des infirmiers à Constantine qui ont démissionné parce qu'ils n'arrivent plus à tenir, parce qu'ils sont épuisés, parce que le pouvoir, il bande pour la tamour, bande pour la كل يوم تمثل الميدسان انا غاشي يقول لك في نصر. نعم سي يوسف ادنو غالا غورك بلاكي شرقك وول ادو غالا غورك طري رابيدمون لو طون دو ريبروندر السوفل ينيك يكشمد كي ميطر عيسى رحمون مستان افوكا ذي مضبار يعني ذي لا ليغا الجيريان دي دروا دلوم سي الجزائر عسلامة ينك سي عيسى الزول في الله زول نصر زول الغاشي وكي الجزائر تبعنا كاميرا او راستفي. مرحبا سيسك متر عيسى رحمون. متر عيسى رحمون الحاله غين اللاذيس او طونك جوريست يعني ام كراس وليض الحاله ياكي 45 يوم يقعد انا في يعني ما استبونو ديفانارا بيان سور الطاس يعني الفلو يقول لنا اين يعني لا كومونيكاسيون في الحاله ينس الجزائريين يعني سوبوز لا كيستيون ماشي دي الجزائريين كان ميم دي ايترونجي وغالند يعني في لا ديسباريسيون du président Mazmardini et le point il a titré Algérie le président a disparu. اندر اللحو ذي الحاله ياكي et surtout juridiquement ذا شو يزمل الحال
اثنخدم يعني يخدم الكونسي كونستيتيسيونيل نغ ويقادي قعنا الامر. ثلاث سكي نورمال سكي مغبر نتمورا الفراني الجزائري جزر في نفس اللي سكسي عندي قلام وسلواين تمور في التشيوين شكل دو ليتا اشيمير سي 2013 براتيكمون سي لا مالادي سي الهلاك عبد العزيز بوتفليقه راه بوسان لا بريزيدونس شنو ديال الهلاك الساكين البوبل الجيريان الجزائري سعر الانترلوكيتور اون تيرم بوليتيك en termes de décision souveraine يقعنا ايضا الجزائريه مي اوسي غاغن ما من غبر نتمور النظام ما يذوي لانس فريق بوادان غادي يلفر لوروب ولاش ان انترلوكيتور ولاش وين يسعى ان بوفوار دو ديسيزيون ان بوفوار دو نيغوسياسيون اتار ديجا الشيف دو ليتا il est issu d'un suffrage d'un vote illégitime. C'est le blocage total. Sur le plan de la communication, nous allons si les organes qui communiquent soit le ministère de la communication, le porte-parole de la présidence, mais aussi à travers la PS qui est l'organe de communication officielle c'est le flou total à la maladie du président. C'est pas on dit rien à faire les Algériens c'est 2013 à Ressaguin un dan نزوريدنا في شارعين نزوريدنا في كاسرونين نزوريدنا ويلان وزمرنا لا نطفنا ديسيزيون على السمور الكونسي كونستيتيسيونيل لا شاركني اسمها هاد الشفام ولا زميله لا غنسو صافي ايمان يدمي بيانتو 2 ans c'est que le Conseil constitutionnel il bougeait sur ordre le chef d'état-major, le Gaïd Salah, pour activer l'article 102. Il remet sa démission, il a quitté la présidence. Le Conseil constitutionnel, le pouvoir qu'il a avec sa volonté, avec ses prérogatives, avec sa souveraineté. Les trois pouvoirs, il le pouvoir exécutif, dans le législatif, dans le judiciaire, où le pouvoir qu'il a l'autonomie de gestion, l'autonomie de fonctionnement, avec toute indépendance. C'est que une décision. Il y a l'application de l'article 102 il a passé le khamem mlih. On est prêt à nous faire il est chef d'État tout en sachant que le président du Sénat actuellement il est intérimaire donc il n'a pas la qualité de président du Conseil de l'État donc nous il gère une période يوم يزدفكان القانون كنا يورغانيزي dans les élections présidentielles il a démontré que les élections à Seguir sont tout à part un mécanisme de règlement du conflit politique, sont tout à part une remise du pouvoir au peuple, la restitution du pouvoir au peuple, la construction d'un État avec des fondements juridiques basés sur le droit, rien que le droit, et pour instaurer une démocratie. Le Conseil constitutionnel, le Conseil constitutionnel, le nombre les décisions se prennent à l'unanimité. Après la démission de Blaise, il participe au blocage général de la vie politique. C'est inquiétant. C'est inquiétant, les frontières, c'est inquiétant في المالي في فريق بلدان الجيران بحد نسودا لحالة وصفرة c'est inquiétant sur l'aspect économique avec le Covid la pandémie qui a touché الكلية العماية ماذا الجزائر ماذا vers l'Europe ماذا un peu partout dans le monde l'économie sur la productivité sur la en sachant que l'Algérie n'est pas un pays. متر عيسى رحمون سي سا كي دواغاردي يعني ادنيني بلي لا سيتوياسيون se complique pour le régime aussi يعني اسكي زمان الحال يسعى ان مارج دو مانوفر كي تيسعى من قبل
عندنا سي ناصر لا مارج دو مانوفر توجور في لا فولونتي بوليتيك يولاش لا مارج دو مانوفر ا نيمبورت كيل مومون زمر الديسيدور خاطر ونزمر هذا نبدا عبد المجيد تبون كي تصطف من الديسيزيون في مقرنين خاطر الى ديزيني زراتك وجوز الجزائر يعني اسقسينو متر عيسى رحمون اسقسينو سيتي كون جو بالي دو لا مارج دو مانوفر سي بارابور او ريجيم يعني اسكي يزمر الحال هذه يسعوا لا لوجيك كي دو لا كونتينيتي دو ريجيم كي يخدم يعني ديال 2019 مدينا باللي نكوني اقلنا غير الحوك ذو قدود الجزائري اسكي لا سيت كاباسيتي ثورا يعني افيك توت تو لي ديفي ان يتهضر في لا سين لا سيتواسيون qui est catastrophique, les moyens financiers وسعرها يعني est-ce qu'il a cette marge de manœuvre? Est-ce qu'il n'est pas obligé de dire يعني باللي يا ودي فوالا ونزيد نكمل الكوفري ذاكي النصر ولاش وزمرنا دي في بوزيسيون هذا تيخصم ذوك ولا ديني لو ريجيم يسعى مارج دو مانوفر انه يسعى لا مارج دو مانوفر لا. La volonté politique, c'est la question qu'il faut se poser. Est-ce que le régime a une volonté politique? Est-ce que c'est un régime suicidaire? Il soit les نساقي باللي ما يروح نسان تروح تموت وكالين تخرخر تنقرات نغ أليسان cette intelligence ils vont agir en nom d'État يتخممنا في موت يتخممنا في جدود الجزائريين يتخممنا في لافونير لي جينيراسيون هادي تنكارن ان سارتان مومون هذه ولي مانيس لان في دواجي ما سمي الا الكايد صالح نسيت سطاف لي ديسيزيون بوليتيك il doit rentrer s'il veut un processus de transition une construction démocratique réelle il doit rentrer dans l'histoire par la grande porte et rentrer dans l'histoire par la grande porte c'est trouver les mécanismes les ressorts politiques les ressorts institutionnels les ressorts existentiels qui vont permettre aux Algériens هذه عدي الجيوس نتمع de non droit à la construction d'un état de droit. Le défi Essegui n'est plus chez le Hirak. Le défi Essegui, il n'est plus chez le peuple algérien, mais chez le Algérien. Le Algérien, il a tout donné. يفقد داك الدنيا يفقد داك العمر يفقد لا ميموار يفقد لا ريشيرش يفقد التاويس ولاش شو الزمره ديالو الجزائريه الساقي لو سول ريسبونسابل المسؤول الاول في السيتواسيون ديال الجزائريه الساقيه سو ني با اعداء الوطن ولكن يقارن بالوطن البارلمان اوروبيان تيموران الفراني le seul danger algérien qui pèse sur l'Algérie, c'est le régime algérien. Ils doivent prendre acte et conscience باللي الساقي نسمين يقولين اين الهاني تموت الى قدر ندير بالنسن باللي الساقي سي تو لو دونجي qui guette le pays. C'est tout le danger qui guette même la région. خاطر الجزائر ما الا واش تيون البعيد الشر ما الا الطرق اللي حالها ما كنقارن ماذا الا واش ولان il faut pas oublier que الجيران اما تونس اما المغرب اما فرنسا اما الاسبانيا اما الطليان الطرق في اللسن donc le régime doit comprendre ce défi en premier lieu. ils doivent comprendre بلي ماشي الحراك le danger c'est le régime qui est le danger. Très bien. Comme كنا متر عيسى رحمون سي نور الدين سليضه شو دينا متر عيسى رحمون اسكو راه سولي ذكرتيني باللي يعني لي ريجيم اللي ذي لامباس ما زمر دنيني il n'a pas de choix يعني ولاش الخيار الخيار يسعى غادي يغال لا فولونتي بوبولير باش ما يبغى يعني ادن السفر ثمورتنا الثفره يعني رئيس ثمورتنا يعني ذي غوفري ذي صحان بلا شك لو ريجيم 22 فرار لو كو كي لا غوستو يعني الزلزله بوغدو ذي ميدي فغا الحراك يمير النير يعني البوفوار لا غورس لا فولونتي لا غورس العقل كون جو دي لا ريزون ديتا يعني باللي يتخمم في ثمورت يتخمم بوغدود يتخمم في لافنير بوغدود الكينيا الى اميرني هذه وي لي كونسيكونس وسينير نسد الوقت باش نخدم لا ترانزيسيون بوغ ان نوفو سيستيم بوليتيك وابيد كينير اكدود اثنسقسي ونطلب الرئيس داش يبغى ونخدم الراي بوكدود وذا كدود اري فردن ثمورت
يمين تا راه يختار لو سيستم نينس ذنتا راه يخدم افوذ هذه يخدم اول هذه يخدم الكوراج ودير في التمورت نو وخدمنا نشتكيني باسكو بونسي بلي زافي اون مارج دو مانوفر اتن ولا لا مارج دو مانوفر ني ازين ديقول انا كني الوان ديت صوضيت صوضيتن البوثن تورا تمورت لامباس تورا صاي خلاص والزمير ذا شو راه خدمان ils peuvent pas اطاس نسل ايسي لا مغرب ايمرجون لي سيت ني يسعان الخبارات تاوين الخبارات صحان لي جون كي كونيس لو سيستيم بوليتيك كزيكي تو لا تهضران باللي تنتخمي ما اداوين لا سوليسيون نيام 92 une présidence collégiale يعني لا كيقارن فغال تقريبا من هذا دغرن كم كان تبون ça y est une carte qui a été délaissée tous les scénarios yakiniens toutes les hypothèses yakiniens elles ne changeront rien le fond le problème c'est que le système politique algérien يبقى الحديث il n'est plus réparable il n'est plus reconductible et il n'est pas dans une crise où خلاص il est fini ترى اللغه للوجود يقيم ديوت الحاجه il faut تيدنينير لي كومباتريوتنا تيدنينير ويثمثلنا الجزائر وكيسمثلنا الجزائريين tous les partis كينين الاستعمالين مازال لا خدمن لا بوليتيك امتشكي il n'y a pas le feu قخام كوني خام في مس تنسقرفد باش الصرغه خام الا نستيم السنيه ونهضر فخام نخدم دي هنا نبانتوري داكيني نو دونك تو لي بارتي سون لي نومي جو في با لي نومي مي فانن وين كيستعملين باللي يا با دو بروبليم ويكيني الا قدو غالنا الوجدود إلا قد خدمنا أفوس نسند وكدود ونخدم من موبيليزاسيون جينيرال مازال شوف الحاجة ديزوبيسون بور سوفي l'Algérie الكدود أري سوفي l'Algérie مازال غوص لا مانوف يعني بيان سور il faut prendre en considération عطانا كينيا مثلا دمشو مضم قران ربي سبحانه وتعالى إن شاء الله هذه خفف تمورتنا مي ديك يا لا بوسيبيليتي ودننا وكدود هذه فا أسني قيمة قخام نوال ينتاس وذابو يكينيا اقلا غود نتفغالا نقيم 3 ايام قخام ود نتفغالا قخام لنا باش نسفين بلي اقلا نتسايي اون بوش بلو ونتدار يدك اقلاك بوذار باش الهلاك السوفيتيد 22 فرار تنتبغي تصرت الهلاك بغيت تصرت السيخ الى اون نو مارش با مازال غوز parce qu'ils n'ont pas dit tout leur mot, tant qu'il n'y a pas une mobilisation générale et tant qu'il n'y a pas une désobéissance générale, sans forcément sortir dans la rue, Goussana Kinir, Hassan Agdoud, il n'a pas encore donné son dernier mot. La mobilisation générale, comme dernier mot pour Gdoud. نعم خير كنا سي نور الدين مس مزيان مريان مس نور الدين وسط ردي قرب اللي السيستم بوليتيك انت مورثنا غيبوض من زمرا دينيار ثاقرا ينس يعني لم باس بوليتيكاكي إداريين ثورة لار عندها نتعيشي ديال الوقت انا نتعيشي لي ديفي اي سون ديفيرون لي ديفي يعني دي لي زاني 80 لي زاني 90 ميم لي زاني 2000 ثورة أكدودات زايري يعني يفاق باللي ذا الوقت إلى هذه لا بدل الصح ما السيستم بوليتيك ذا الصح يبوضر ثاقرينس ذا شو يزمر هذه يلين أبري لو سيستم ثنمير ما سمح ذي كان دولا شولا فوالدينا مسيو تازيب في ليكول الجزائر ben je rends hommage الشيخ يقبل انت سوايت مساكيت سيفاس ننسن زمرت نسن وسيدري من نسن لا نكر اللاكويات الشيخ يديوغن لي تيرمومتر pour contrôler la température poirage اكو وقاذي الصغران c'est dramatique la distanciation sociale ولا شيء داخل
خاصنا ناد اتونسيون ميد نتسوغو باللي يا روتار بور لا رونتري مي خدمت التاويل لو طون ياكي وراد وين وراش مالوريزمون ريان نا ايتي في السروال نصحى ولاش تامور تغيقن لاكول لما انا تيمور انو نغلق لاكول كانت تساوي et puis ils ont pris en charge l'environnement de la couille. نغسي داز داودا مجرلنا شو يزمرنا اللي غلقنا la couille ثورا ذابرين qui n'est pas pris en charge par l'État donc غرباز يزمر هذه تواغلا. Arnaud effectivement les volumes horaires زادن dans la grève c'est un flash de nos amis mais يزمر encore زيدين les grèves في حالة تسايشين الشيخ. C'est vrai, on ne va pas laisser Cheikh va terminer l'année scolaire à genoux. La situation est compliquée. Il y a l'intervention de Macron, c'est un lobby. Les autres colis, il y a des lobbies au-dessous de nos têtes. Donc les décisions, il faut des décisions courageuses. Des décisions de chef qui va les prendre et c'est là que personne ne peut intervenir. Effectivement, il n'y a pas beaucoup d'options. Soit le régime continue dans la situation là, en ignorant le peuple, et là, sincèrement, les lendemains, d'ailleurs, seront incertains. Soit, l'intérêt de la nation au-dessus de tout est rendre la parole au peuple. C'est une opportunité. Dans le calme, faire une mutation pour aller dans une transition constituante. Par la suite, des scénarios. Les scénarios de la 1990. Sina 90 وزميرة الدوال الشيمي خاطر ميد في غوالي ميرني ils sont assurés de dissoudre la PN d'avoir un vide pour evadina ثورا باش la constitution sera dissoute donc il faut déclarer l'état d'urgence c'est l'état d'urgence qui va bien sûr dissoudre la constitution on va dernier أتد خدمن أكل سنهوا mais Einstein c'est l'option suicidaire, c'est l'option l'Algérie vers l'aventure où nous allons dramatique avec toute la situation que l'on vit économiquement. Une seule solution, c'est de rendre la parole au peuple, effectivement, de décréter une transition, mais que va gérer le peuple qui décidera le peuple. Le peuple, le peuple qui carre, c'est la liberté. Le peuple qui est Barakat Sakorda, le peuple qui va contrôler ses richesses à travers de véritables élus qui va administrer la paix. C'est le peuple qui doit gérer son quotidien, mais et encore avec des désignés. Donc la solution passe par rendre la parole au peuple, mais il y aura le peuple. Premièrement, le front intérieur, il sera renforcé. Le front intérieur, il va empêcher les interférences. Il va empêcher les ingérences sur le terrain parce qu'il est là pour défendre son pays, mais il va renforcer les institutions. En renforçant les institutions, l'institution à 16 ans, l'Algérie de demain, l'Algérie d'après, sera toujours debout. Mais c'est une aventure à destarber. نعم خمي كنا سي مزيان مريان عيسى رحمون quels sont les scénarios راس تواليد كتشيني ذي الغياب كي نمس تبون وكانوا يعني عندنا هضره في كونستيتيسيون اسم الحل واستعد دارا باسكو elle va pas être signée le point راه يقارب لي alors que عبد المجيد تبون est en dehors du pays pour cause de Covid-19 en l'absence de nouvelles le pays est figé et dina le point quels sont les scénarios, Aïssa Rahmou? Les scénarios on peut imaginer deux scénarios seulement. Le premier scénario, c'est l'absence de Tebboune et la provocation à travers les procès, le Hirak, à travers les agissements des forces de sécurité,
à travers l'insulte à l'intelligence du peuple, parce qu'elle aura toujours les clichés nés du cadre, les clichés nés ou les décisions les plus importantes soit en dehors de toute transparence. نغال روسن النين إبركانن دي الرانين بوتفليقة ما قيمن دي لا بروفوكاسيون هي ولا بد كان الشعب il va sentir dans une situation de légitime défense. Et la situation de légitime défense, quand il s'agit mail, il y a une assistance à peuple en danger. أما ذي صحينس أما في فهمسينس أما ذي تسرسيس أما ذي كوين يبغى ذي لا فولونتي الشعب ذي لا فولونتي بوبولير automatiquement ça conduit toujours à des situations de légitime défense. Et les situations de légitime défense, des fois, c'est violente, c'est l'un des scénarios nous avons. Parce que nous langage le silah, le langage de la violence, il le maîtrise parfaitement. Durant les années 80, durant les années 90, même durant les années 2000 et actuellement, c'est pour cela le génie du peuple dans le discours de la Selmiya a tenu tête à la volonté à délibérer, avérée du pouvoir et qui la violence. L'autre schéma, l'autre cas de figure, c'est le cas le plus raisonnable, le plus adapté, et il va venir où l'État, au sens juridique et politique du terme, c'est l'appel à la raison, c'est avoir l'esprit de la construction d'une république, agir en homme d'État, agir en patriote, agir en père de famille conscient, agir en homme responsable face aux défis sur le plan interne, et je rejoins l'idée de Marianne sur la construction du front intérieur. Il a un compromis historique déjà dans le Hirak, dans toutes les tendances qui viennent dans le Hirak. Le compromis historique c'est la première c'est une condition sine qua non pour passer d'une étape d'un état de non-darwa à un état de darwa. C'est ça un processus. Il faut qu'il soit discuté, il faut qu'il soit négocié, il faut qu'il soit graduel. La question qui se pose, Maître Issa Rahmoun, négocier avec qui? Est-ce que les partis politiques, une part de responsabilité les différences pour l'avenir de l'Algérie et du peuple algérien, de l'élite, le 22 février, les partis politiques, bien sûr, du côté du régime, du système, la majorité du Parlement, dans les coalitions qui ont formé la coalition présidentielle, etc. Mais l'homme Zaran, il est à l'opposition. L'un des éléments aussi qui ont conduit au déclenchement du 22 février, c'est aussi l'opposition, mais la société civile, on est responsable parce qu'il y a les syndicats, les associations, les ligues de droits de l'homme, les partis politiques de l'opposition. C'est quoi l'alternative? Il n'y a pas de projet politique très clair, Maître Issa Rahmoun, de la part de cette élite, des partis politiques. C'est vrai qu'il y a des الاتخاذ المبادرات هكاكين بوكدود جزائري ونوالا même هضرت كتشيني ديال 22 février دي فاو بوكدود. Le peuple a dépassé cette élite. Les initiatives plusieurs. Souvenez-vous de l'initiative de la coalition de la société civile, du PAD, par exemple, plusieurs regroupements qui ont regroupé des entités politiques et des militants, des activistes de la société civile dans le Hirak.
la toute dernière initiative du 22 février, le problème, il n'est pas dans les initiatives. Parce que les initiatives, il y a un compromis historique. Atas التكسيوين اللي مشارين la base la construction d'un état de droit, des mécanismes démocratiques, la libération du champ médiatique et politique associatif, une garantie politique, une sécurité politique. Il a continué la volonté politique du régime. Mais le problème, voilà, toutes ces initiatives, et même, le 22 février, souvenez-vous du contrat de Rome, souvenez-vous de la plateforme du Front républicain, souvenez-vous, on partage, non, on ne partage pas, mais ça reste une missive politique. Souvenez-vous du mémorandum du FFS, souvenez-vous, à les rendez-vous que le pouvoir a refusé, que le régime a refusé. Le régime Essegin, il est le seul responsable. Et la seule volonté du régime, pour en finir avec la crise politique, dépend de la volonté politique du régime. Sinon, la société civile, les partis politiques, ils sont là, ils font ce qu'ils peuvent faire. Les syndicats, ils sont là. ثاني ميرثيك متر عيسى رحمون يعطيك الصحة. مثل ذا كذنا أولا قالوا مس نور الدين أوساط مس مزيان مريان مس عيسى رحمون الذي قرب لي لو سول ريسبونسابل ذا فو غي صوضنا الحالة يقين الذي يس. ولكن سي نور الدين نزرا باللي لو كونستا يعني ولا شوية جزائري راه يخلف الكونستا ياقي سي الجهة نظن نزرا باللي ان بوبل يحواج يعني صنفار il a besoin d'un projet alternatif يعني de l'alternative يعني غادي يروح ذيس et pour l'instant الطاسي سقسيين يقول لنا في البروجي كي d'alternative يعني ولاش une union par rapport à une vision très claire qui peut mettre la pression sur le régime. رايك سي نور الدين؟ il peut pas y avoir d'alternative à un régime totalitaire. Il faut déjà que le régime totalitaire soit باش اتيلير une alternative. Il peut pas y avoir. ماشي c'est pas un régime qui n'a l'aqli ذاكينير كتشيني افد الحاجه نايضنين زمرغاك جرام كان. Non, ils veulent pas lâcher, ils veulent pas changer. Et oui, il a le pouvoir, je vais dire, oui, il a l'institution militaire de nous tenir le régime, de nous tenir le régime, bien sûr, avec toujours le système NIR, avec les associations, le partage de rôles, avec les façades, les relais, la clientèle politique, etc. Mais le régime qui ne veut pas lâcher. Ils vont faire un grand compromis pour faire une transition. Finalement, avec le temps, nous allons donc سورة دشو يقلق أذيليا أجدود أريد تسريح على les revendications ناس البوفوار ويدخي يجزمن الصوت نوال أثن أسفهمن بلي أجدود أريد تسريح على كون وين أجدود يزمر أذي سمح c'est possible la transition أسنين بلي غاس je pense وكيني تثلنينو وكيني ضرايو مي جو بونس امرزن دينين نخدم بريزيدونس كوليجيال فهمت جوست ومن بعد مي اون فا ريالمون اي دوني دي غاج اي دوني دي بروف نروح دي زيليكسيون يقلان صفات. On va commencer par les élections présidentielles. نخدم مسيا اسكواس فهمت 9 شهور ولا mais Adilien de Selway, Adilien élu, a-t-il une vraie compétition, a-t-il une vraie campagne électorale? Déjà, il va reprendre confiance, il y aura الخديم هذه في كوليس هذه في كثيديس هذه في كل الجهديس باش هذه كل يوم يخدم تمرت ومن بعد كيميرني لو بريزيدون يفدان. Il va bien sûr promettre la Constitution. Il y a un débat, un vrai débat pour la Constitution. Et les choses, elles vont reprendre. Bien entendu,
وين البريزيدون يكيني quand il va être élu, quand il va constituer un gouvernement, ça va être un gouvernement d'union nationale, un coup les sensibilités تمورت un seul projet هذا نسوفر تمورت قل حصل اكيريت لا تصوب البر الامان ومن بعد يرني اللغه نخدم لا بوليتيك au sens propre, la compétition, les partis, etc. Pour l'instant, il faut que le pouvoir يخمم باللي ادير اوال يوجدود باش يوجدود ديوغال غورس السيرم تنمير اتيتي السفر ان شاء الله تنميرتك ان شاء الله سي نور الدين يعطيك الصحه. ولا قالوا سي مزيان مريان يعني دي تمثال ثاقي دي الحاله ان الذي هس tout le monde يعني doit se comporter avec responsabilité ولا يعني اللي تناغ ولا لي بارتي بوليتيك لي سانديكاليست هكذو دا جزائري الى قد خمنا فوس ذاك فوس ما فغان يعني انفغ دي تازغان تاكي ثنمير ثمزواروث افوس ذاك فوس ذاكي اختياق وثيس سناث éviter la violence خاص هذا هو سليغ Imad Rahmoun, que je salue, il a parlé de la violence. La violence a dit oui, l'état d'exception. Mais il y a l'état d'exception, pour dissoudre la Constitution. Mais il a la Constitution est dissoute, donc on va revenir à la case départ. Donc éviter de répondre à la violence, mais un douk là qui dit dans le hirak pacifique à fous de fous. Tourang adavou يفان وقاعد يسلحوا ينتمورت الخمن باللي ديوغال العقل باللي تمورت نسن تمورت جزائريين اتسمكتين يذمن 2 مليون ودمي دو الشهداء يقغلين باف تمورتاكين باش تيدكسن سوزاغدو الاستعمار. Donc, il faut comment sauver le régime, mais penser comment sauver l'Algérie. Il y a un scénario, effectivement, il y a Nordine, la société civile, c'est la solution. Il propose, le poste du président vacant. D'accord, vacant, mais on a besoin d'une transition. Il y avait 2 options. On va élire un président au suffrage universel, maintenant pour une transition de 2 ans. Et celui qui sera élu, qui va organiser la vie politique après de l'Algérie. C'est lui qui a la constituante matière. La constitution matière. Il va diriger l'Algérie pendant 2 ans, mais tout en préparant un démocratiquement. Comment assurer l'alternative au pouvoir? Comment assurer que les Zaïriens, qui n'ont pas l'idéologie satirique, est féministe, dismortiste. Il y a l'espoir, ما يوايد من نوح دون لا ترانزيسيون بويقاد يوغال وولي الشاب الجيريا تسافي مانيس مما نكمل لك كندني غادي صار ربي ان شاء الله. يعطيك الصحه مزيان مريان ثلميثك ثلاثه كذنا ذي ثدولت بوساكي ذي مضبر نور مالول سنابيست. يعطيك الصحه اتشكر مس نور الدين اوسات ذا سلمات ذي سداويث مطر عيسى رحمون امستان ذي مضبر الله لي قال جريان دي دروا دلوم مس يوسف تاع زيبت ذي مضبر وكافار لو بي تي يديك شميكي ناصي الدار. يعطيكم الصحه اكون يدافع ذي ثدوي للنظام ان شاء الله قيمه ذي لهنا ربي. السلام عليكم ورحمه الله ثاني